السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن ساتھیاں، روچگے توکا دو چیزاں، مردم روچگ پرشی یا تو قضا کفارہ کے یا کہ نہ صرف قضا کے کفارہ نے۔ ہما مردم سرا قضا کفارہ دوئیں کپی وقتی کہ آ جان بوجھ کر ورگ وا، آپ وا، نان وا یا جماع کن جان بوجھ کر۔ سمجھتے نا؟ نو ای صورت توکا ای سرا قضا کفارہ کیت۔ لیکن انچیں صورتحال روچگے توکا ہستیں کہ مردم سرا کفارہ نے، صرف قضا کے۔ تقریباً 48 صورتحال علماء کرام لکھتا، 48۔ تو آئی توکا یک ایشیں کہ یک مردمی مثلاً بیمار بوگ خطرہ آتی کہ من بیمار مبی، پمیشا ورگی وارت کہ من گژنگ و من دگہ بیماری مگی۔ سمجھتے نا؟ یعنی عذر استا کہ من بیمار مبی، گژنگ وجہ چی، ہمیں بیماری وجہ چی وارتی۔ تو روچگی پروش، صرف قضا کے، کفارہ نے۔ یک مردمی ہمیں وجہ نان وا کہ من گژنگ، منی گژن برو نا، یہ دگہ چیزی، من بیمار مبی۔ چی مردم باز ہیں، گوشی من کہ ورگ موری، منی بیماری بڑی، من دگہ بیماری منا گی، انچی مردم بھی است نا۔ تو اشی سرا صرف قضا کے، کفارہ نے۔ سمجھتے نا؟ یا حقیقتا بیمار بو، پمیشا ورگی وارت، یا آپی وارت، بیمار بو۔ سمجھتے نا؟ نو بیماری توکا گون انگو، یعنی ای دومی قسم بو۔ سیمی ایشیں یکیا مجبور کو، پسٹل سرا داشتا، رکبار ات کناں، اگر تو ورگ مہ ورے۔ نو ای چاری منی جان خطرہ ہیں، ای ورگ بوا صرف قضا کے، کفارہ نے۔ سمجھتے نا؟ یا کہ بیمار بوگ خطرہ آتی، پمیشا آپی وا یا دوائی وا یا ورگی وا، بیمار بوگ خطرہ آتی، سمجھتے نا؟ تو ای صورت توکا ہم، یعنی کہ ای سرا صرف قضا کیتی۔ یکیا مجبور کو آپ بور یا دوا بور، مجبوری کت، ای صورت بھی قضا کیت۔ سمجھتے نا؟ یا کہ کچائیں چاولے وارت، کچائیں چاولے، نگراستگیں چاولے وارت۔ سمجھتے نا؟ یا کہ ترکتگیں آرت، آرت ترکتا وارتی۔ سمجھتے نا؟ یا کہ ہما اشکیں جو آرت، ہما درشتگیں ہما آرت جند، سمجھتے نا؟ دپے کت و وارتی۔ تو ای درسیں صورت صرف قضا کے، کفارہ نیتی۔ سمجھتے نا؟ چیا کہ عام طور پر مردم کچائیں چاول نہ وراں، و عام طور پر مردم یعنی کہ ترکتگیں آرت نہ وا، اور آرت جندہ دپا نہ کن تو نہ وا۔ سمجھتے نا؟ ای عام طور پر مردم خوراک نیا۔ تو پمی واسطہ قضا کے، یعنی روچگی پروشی بلے کفارہ نے۔ یک پارگی سجیں تیلی واد دپا کو، سک باز واد، کم نہ، باز واد دپا کو۔ زانے باز واد ساری مردم نہ وانا، تو اشی چی بھی قضا کے، کفارہ نے۔ سمجھتے نا؟ یا کہ سگریٹ روکو تو کشے، قضا کے، کفارہ نے، تمباکوئی وا، یا کہ چلیمی کشے، تو یہ درسیں صورت روچک پروشی، قضا کے، کفارہ نے۔ یا تمباکوئی وا، چونی وا، یا چی تیز دوائی بوچت کہ آئی اثر دماغ سر بو، سمجھتے نا؟ یک چیزی ورگی نہیں آئی وا، یک پلے انچیں کہ ورگی پلے نہیں، جیسے گونجی وارتی، دیگہ انچیں پلے کہ عام مردم آئی نہ وراں، اشیا وارت۔ آ مردمے جو پلیں آنا، آئی سر قضا کفارہ کے۔ یا کہ سنگی وارتی، چرئی وارتی، نٹ و بلوٹی وارتی، انچی چیزی وارتی۔ سمجھتے نا؟ ایشی چی بھی قضا کے، کفارہ نے۔ یا کہ وتی ہما، مطلب، ہما راہ چی آپ و غذا مان کو کہ آ راہ انسان ای چیزا نہ کا۔ یعنی کہ وتی، یعنی کہ ہما چیشم بیت الخلا ترتیب، یعنی شما سمجھت میں چیشگا۔ تو ای چیزا چی بھی آئی سرا قضا کے، کفارہ نیت۔ سمجھتے نا؟ انجیکشن ذریعہ چی دماغ آرا یا کہ ڈائریکٹ معدہ توکا دوا ارادہ ہوتی۔ انجیکشن ذریعہ چی یعنی ڈائریکٹ معدہ توکا یا دماغ توکا دوا ارادہ، کجام بھی طریقہ یا۔ یہ نسانی گپا نہ، آئی چی روچک نہ پروشی، رگ مگانا، گوشتارا، ادا انجیکشن جنگا چی روچک جند نہ پروشی۔ لیکن اگر لاپے توکا مانے کو دوا یا کہ دماغا انجیکشن ذریعہ چی، یعنی گٹا چی نہ، تو اشیا چی صرف قضا کے، کفارہ نے۔ پونزا دوا مان کو، سمجھتے نا، اشیا چی قضا کے، کفارہ نے۔ یا کہ وتی گٹا پیپی چیزی مان کو، نو ہمیں پیپے ذریعہ چی، سمجھتے، دوا چیزی وارتی۔ تو اشی ترا بھی قضا کے کفارہ نے۔ گوشا تیل مان کو روچک پروشی، قضا کے کفارہ نے۔ لاپے یا دماغ زخمارا دوا جت کہ ہما دوا زخم، یعنی کہ لاپے توکا بالکل ہما معدہ شتا یا دماغ شتا، ای صورت بھی۔ یکے جبر کو روچگا پروش، اگرچہ جماع واسطہ، مطلب آئی سر جبر کنگ بی بی، تو ای صورت بھی قضا کے کفارہ نیت۔ سمجھتے نا؟ یکی بیال بو، سمجھتے نا؟ بیال بو تو ورگی و پدا گوشی نو منی روچک پروشتا، نو حقیقت بوا، اشی سر قضا کے کفارہ نے۔ یکی وابا، یکی آئی انچی وڑیا، یعنی آپ دپا مان کو کہ آپ لاپا شتن، قضا کے کفارہ نے۔ بیال بو، یکے جماع کو، جماع چی بعد پدا یاد ات کہ من واب جماع کو تو نو پدا وارتی یا نو پدا دوبارہ جماع کو، ای صورت بھی قضا کے کفارہ نے۔ شپا نیت نیت اور کہ من روچک بی اور روچا پدا، یعنی کہ روچا نیتا چی بعد، روچا نو نیتی کو یک ٹیم بی کہ من روچگو بی نو پدا چیزی وارتی، تو ای صورت ای سرا قضا کے کفارہ نیت، بشرطی کہ ہما، یعنی کہ ہما نصف النہار جو گشنتی اشی چی رند شپا نیتی نیا، لیکن رندا پدا ہچ نوارتگا تو رندا ورگی وا چارتی ما و نیت نگوتا روچگی، تو اشی سرا صرف قضا کے کفارہ نیتی۔ سمجھتے نا؟ مردمی صحبہ مسافر ات، نیت ہمیشہ ما سفر آ رہی، پدا اچانک اقامتی کت، یعنی نم نری سفر آ، او وارتی، اشی سر قضا کے کفارہ نیت۔ سمجھتے نا؟ نہ روچگے نیت اتی کہ ما روچگ بی، اور نہ ندارگ نیت، نہ دارگ نیت، نہ ندارگ نیت، دونانی درمیان آت۔ اور ہمیں وڑا وتارا یعنی سجیں روچ داشتی، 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 پوری روچ ہچ نیتی نہ کت۔ سمجھتے؟ نو ای بھی بایدیں وتی روچگی قضا پد بداری۔ چیا کہ نیت ضروری ہیں روچگی واسطہ، کم از کم دلے توکا نیت بکن کہ من روچگ بی یا ترابی بکن یا سحور بکن، کجام وڑی تر نیت لازم بی بی۔ روچگ دارگ واسطہ نیت ضروری ہیں۔ مردگیں جانوری گما یکی مطلب بدکاری بکن اور انزال بی بی آئیے، تو ای صورت توکا بھی آئی سر قضا کے کفارہ نے۔ یکی شک بو کہ نو روچ بکتا وارتی، آئی ہمیں سمجھے رندا چاری جمن روچ وانگا نہ بکتگا، ایشی سر بھی قضا است، کفارہ نیست۔ یکی سحور کو انچی حالتیا کہ ٹیم ختم ات، بلے معلومی نیت۔ رندا چاری سحور ءَ رو دیریں، ایشی سر بھی قضا کے کفارہ نیت۔ سمجھتے نا؟ وپتگیں مطلب آئی لوگی وپتگ ات اور ایشی شتو آئی گوں مطلب ہم بستری کو، تو ای صورت توکا جنین آدم سرا صرف قضا کے کفارہ نے، بلے ایشی سرا قضا کفارہ دوئیں کے۔ سمجھتے؟ تو تریں لنکوک اگر یکی وتی مطلب اشیں کہ شرمگاہ توکا دخول بکن، تو تریں لنکوک بشرطی کہ بی بی، تو ای صورت بھی قضا کے کفارہ نیت۔ وتی اختیار یک مردمے سوچکی چیر بو سوچی، یا دوت وتی یعنی کہ لاپا توکا مان بکن، دوتانی توکا وتی اختیار چی دوت روک، آسے روک بکن کہ دوت یا کہ کجام وڑا سوچکی وغیرہ بکن، تو ایشی بھی دوت تے روگا چی روچک پروشی قضا کے کفارہ نے۔ ہاں، اگر دگریا روک کتا تو گوست ایشی پرواہ نہیں۔ رمضان وت سوچکی چیر مسوچ، نہ کہ وت دگہ دوت تو آڈ اور مکن رمضان۔ سمجھتے؟ یک مردمی وتی اختیار چی دپے پرا بشانی نی وتارا، ایشی چی بھی روچک پروشی قضا کے کفارہ نے۔ یک مردمی شانت او پدا ہمے شانوکے دوبارہ لاپا برتاں، ایشی چی بھی روچک پروشی قضا کے کفارہ نے۔ چنائے برابر دنتانا چیزی مطلب مان تو چنا چی مستر بی بی اور یہ بوارتی قضا کے کفارہ نے۔ سمجھتے؟ اگر بکشیتی ڈنا و بچارتی و پدا بوارتی، گڑا ایشی مکمل روچگا پروشی قضا کفارہ دوئیں سرا کیت۔ بیہوشی وجہ چہ روچگی داشت نکو، تو ایشی سرا بھی پدا ہمیں روچگے صرف قضا کے، کفارہ نیت۔ یعنی قضا ہر ہما چیزی کہ تو مجبور ئے یا کہ آ چیز غذائی نہیں، دوائی نہیں، یا ترا دگریا مجبور کو یا کجام وڑیا تو یعنی کہ مجبوری توکا بوتے، آئی توکا قضا کے، کفارہ نے۔ کفارہ ہما ٹیما کہ جان بوجھ کر روچگ تو داشت، یعنی نیت کو روچگ داشت، نو پدا روچگا بپروشے جان بوجھ کر، قضا کفارہ دوئیں کیت۔ تو بہرحال کہ اے روچگی یعنی کہ مزنیں یک اہمیں بابے اگر کسی سمجھا بے، اللہ پاک شمارا سلامت بکا۔ اور مکروہ چیز روچگے توکا اے ہم ضروری ہے کہ پر یکی میسج توکا بیتیں۔ بغیر عذر یک چیزی تو مطلب نارشت تاما چاری، کٹگے تاما چاری، پلان چیزی تاما چاری، عذر ہچ نہیں، مکروہ ہے۔ سمجھتے نا؟ ہاں، یک جنین آدمی آئی مردین سختی آرا جان، آئی را خطرہ ہیں کہ منا دیگہ بے عزت مکان، تو نو اے وعدہ چارت کت کن، چیز تاما چارت کت کن، ایشی پرواہ نہیں۔ بغیر عذر یک چیزی مردم بجائی، اے مکروہ ہیں۔ لیکن اگر جنین آدمی وتی چکارا گژنگیں چیزی جائی دپا داں، پرواہ نہیں۔ یعنی عذر بو نا، بغیر عذر کنگی نہیں۔ بغیر عذر یعنی کہ اے چیز کنگی نہیں۔ اور ٹوتھ پیسٹ، منجن وغیرہ، اے بھی مکروہ ہیں کہ رمضان مردم مجاں۔ معجون الاسنان جو گوشاں عربی ءَ، ایشی مردم مجاں وتی دپا۔ ہاں، مسواک ءَ پرواہ نہیں۔ مسواک بجاں، بالکل، آئی اگر ریشہ بھی لاپا برواں بھی روچگ نہ پروشی۔ لیکن اگر ٹوتھ پیسٹ اگر مردم جت اور ٹوتھ پیسٹ کمکی بھی لاپا بروتے، آئی روچگ پروشی۔ اگر نہ شو مکروہ ہیں۔ سمجھتے نا؟ یکے ار وتی سرا خطرہ ہیں تو پدا بھی رو تو بوسہ و کنارو بھی، ای بھی مکروہ ہیں۔ اگر یکے را خطرہ نہیں، پرواہ نہیں، مکروہ نہیں۔ سمجھتے نا؟ یعنی کہ بوسہ دیگ وغیرہ یا جاگو تی لوگی وپسگ و جبکہ خطرہ ہیں تو زان کہ من خطرہ توکا ہوں تو مکروہ ہیں، خطرہ توکا نبو پرواہ نہیں۔ توک جمع بکن و یا پارگی ایشیاں لاپا ببر، ای مکروہ ہیں۔ کم کم و توکے ایر برگ ہچ مشکل نہیں۔ بعض مردم جسے بار بار توکو جاں، بلکہ من روچگ پروشی، آئی غلطی ہیں، روچگ ہچبر نہ پروشی۔ سمجھتے نا؟ ہر چیزی ترا کمزور کن، آ کار مکن، جیسے کہ خون دیگ، خون کشگ وغیرہ، اے مردم کمزور کن۔ رمضان مکروہ مردم شی مکن، اگر مجبور ہے کوتی کن، روچگ نہ پروشی۔ سمجھتے نا؟ یعنی زیادہ خون درے تو مکروہ چیا، مردم کمزور بھی چیزا چی۔ سمجھتے نا؟ اے چیز برحال ہما مکروہ لسٹ تو کایا۔ تو امید ہے کہ انشاءاللہ۔ او باقی اے چیزا پرواہ نہیں کہ مردم اگر خطرہ نہیں بوسا بداں، بگلا چی ہو، وتی مطلب بروتانا یا سرا تیل بجاں، سرمگ بجاں، مسواک بکاں، سمجھتے نا؟ مردم گل گل بجاں اور وتر تر بکاں، گدن تر بکاں، جان بشود، اے چیز ہچ پرواہ نہیں رمضان توکا، سمجھتے نا؟ وائس لمبا شو، شما گوشدارگا اذیت مبیت، سلامت باتت۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ انگا دل گوشی کہ دو سے گپ انگا بجیں، بلے من خطرہ انت یکی واٹس اپ کال مکن، بس منی خطرہ ہمیشی۔ سلامت باتت۔